سیاست دا پاوا۔ بسم اللہ مولانا صاحب، یقین کرو، میں تہاکوں کوئی ڳالھ ݙساں مولانا صاحب، سیاست کوں پاکستانی سیاستدان بڑا ایویں کھڑن جیویں او سکھ ٹریکٹر نہیں بھڑویندے، ایݙو ٹریکٹر تے ایݙو ٹریکٹر زور لویندن، جیڑھا زوراور جیڑھے پاسے چھک ڳیا، او ویلا جیت ڳیا۔ یقین کرو پاکستان دی سیاست ایویں تھئی کھڑی ہے، زور لیندن آپت اچ مارکا، جیڑھا جیڑھے پاسوں تھیا چھک ڳیا۔ باقی مولانا صاحب ہݨ آ ڳئے وت میدان اچ۔ میکوں لڳدے گنجے شودے وت تݙیاں بسترے ٹنگ ٻہو یارا۔ حالات اے گودا پاکستان دا واحد سیاستدان ہے، جیڑھے پاسوں اے کھڑ ڳئے نا، او ݙوجھا مخالف والا پاسا مونجھ ہے۔ ݙٹھا وے پی ٹی I دی کتنی حکومت ہے، کتنی عوام the power تے کتنا شو مونجھ کر سٹے جوان۔ گودا پاکستانی سیاست ایندے کولوں پچھے مولانا صاحب کولوں، یقین کرو۔ باقی اساں تاں مولانا صاحب دی دلوں عزت کریندے ہیں، عالم دین ہے، اللہ انہاں کوں سلامت رکھے۔ جتلے تک یقین منو، جتنے تک تساں بھلے جو ہی سوچی ٻیٹھے ہو، جیڑھی ڳالھ وی کرو، جب تک اے زندہ ہے نا، ٹھیک ہے۔ پاکستان اگر اے اسمبلی اچ ہے، تاں وت ݙیکھو اسمبلی دے، تاں ہݨ ݙیکھ اسمبلی دے وچ ڳئے، ہیں، ݙوجھا ݙیہاڑے کیویں دبا سٹی کھڑی ہے، جیویں مولانا صاحب یقین کرو، اے ویسے قابل احترام ہن، عالم دین ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ تے بہرحال سیاست وچ ڳالھیں تھیاں پیاں رہندن، مخالف ہر پاسوں کریندن، لیکن اساں مولانا صاحب دے بارے کݙاہیں غلط ڳالھ نہیں کیتی۔ عالم دین ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ ٻئے کوئی ݙر ہے گنجے شجے دا، ہے گنجے ٹیٹا کہ نہیں مولانا صاحب، ایݙے کوں تن کے رکھ۔ بل تے ون سولریں تے ٹیکس لائی ٻیٹھن۔ جو ٹیکس ہی ݙیو ولا نناواں آپ ہووے تاں ٻاہروں چھت لاتے رہندن، ترٹے ونڄن تاں ولا اے پچھے گھنا ݙیسن۔ بھائی کوں سولرے والے ٹیکس تے وݙی زہر چڑھی۔ باقی انشاءاللہ، انشاءاللہ امید تے کافی ہے، کوئی نہ کوئی حل کڈھسی مولانا صاحب۔ ہݨ جنگ اڑائی کھڑے، خیر نال کوئی راہ تھیندا ہے مارکے دا۔